اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ والشمس تجری لمستقر لہا، ذلک تقدیر العزیز العلیم۔ الٰہی ساݙے حقیقی وارث زمن دے ظہور اچ تعجیل فرما۔ سانوں امام علیہ السلام دی زیارت دے قابل بݨا۔ الٰہی بانیان دا اہتمام، مومنین دا ٹرایا، ذاکرین دا پڑھیا بمعہ حقیر دے اپݨی طاہر بارگاہ دے وچ قبول فرما۔ اس گھر نوں، اس ویڑھے نوں تا قیامت تئیں آباد و شاد فرما۔ بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرما۔ الٰہی عزاداری امام حسین علیہ السلام دی محافظت فرما۔ مذہب حقہ دا بول بالا فرما۔ علماء حقہ دی زندگی دراز فرما۔ اوکھے جیہے دور اچ، سنگین جیہے وقت اچ، پرآشوب زمانے اچ ساݙی پہلی اور آخری دعا ساݙے پردے آلے وارث دے خروج اچ تعجیل فرما۔ اس قابل بݨا جو اساں امام علیہ السلام دی زیارت توں مشرف ہو سڳیے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ دعا دی قبولیت واسطے اچی صلوات سارے پڑھو آل محمد دی ذات تے۔ ڈھیر سارا مجمع ہے، صلوات دی آواز تھکی تھکی ہے، اچی تے سوہݨی صلوات سارے مل کے، اللہم صل علی محمد و آل محمد۔ جگہ پئی ہے خالی، ہک ہک قدم ایویں اڳے رہیا جو، تھوڑا جیہا ایویں قریب آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کافی دیر دا ذکر جاری ہے، آخری مراحل وچ داخل ہے ذکر بادشاہاں دا۔ آ جاؤ، اڳاں آ جاؤ بابا، آ جاؤ، آ جاؤ، قریب آ جاؤ تھوڑا جیہا۔ بجماعت صلوات سارے مل کے اچی آواز نال پڑھو، اللہم صل علی۔ در ولی پہ موالی سلام کرتے ہیں۔ بہت مہربانی جناب، حکم دی تعمیل ہو گئی، وعدہ وفا ہو گیا، عزت داراں دی زیارت ہو گئی۔ پیارے بھائی جناب مہر سجاد حسین لک دے حکم دی تعمیل وچ میں حاضر ہاں۔ اگر جناب دی توجہ ساتھ دیوے تو میں بالکل مناسب جیہا وقت ذکر بادشاہاں دا مکمل کرنا چاہنا۔ چار سطراں دے وچ میں تعارف کرواوݨا چاہنا مدینے والے سیداں دے دروازے دا، جو اے دروازہ کریم کتنا ہے، اے دروازہ لجپال کتنا ہے، تھوڑا حاضر ہووݨا ہے۔ در ولی پہ موالی سلام کرتے ہیں، پھر سنو، در ولی پہ موالی سلام کرتے ہیں، تو میں نہیں فرشتے بن کے سوالی سوال کرتے ہیں۔ شاباش، شاباش، میں جناب دا ادھا لمحہ ہی ضائع نہیں کیتا۔ در ولی پہ موالی سلام کرتے ہیں، تو میں دور دی ڳل ہے، فرشتے بن کے سوالی سوال کرتے ہیں۔ ڳل اڳلی ہے، ابوالحسن کو تیرا نہ جھکنا ہی بہتر ہے، کیوں علی کو تو صرف ہلالی سلام کرتے ہیں۔ اچا بولو حیدری۔ علی کو تو صرف ہلالی سلام۔ کوئی سمجھ آ رہی ہے جی؟ خوش قسمت ہے قوم شیعہ جو مالک نے سانوں مولا علی علیہ السلام جیسا امام عطا کیتا ہے۔ ایسا امام جیڑھا ہر مقام دا فخر، ایسا امام جیڑھا ہر میدان دی ضرورت، ایسا امام جیندا ہک واری نام چویوے تاں ختم قرآن دا ثواب۔ اچا ٻولو یا۔ ݙو چار بندے نہیں پئے ٻولیندے، او ٻولن تے بھاویں نہ ٻولن، مینوں تاں پتہ ہے پیر ہووݨا ہی ایسا چاہیدا ہے جیڑھے مقام تے بندہ نام چاوے شرمندگی محسوس نہ ہووے۔ کوئی سمجھ آ رہی ہے جی؟ ایسا امام جیڑھا اتھوں دا بھی دکھ سکھ دا مالک، اڳاں دا بھی مالک۔ میری زبان نوں طاقت وی نہیں جو میں اس شہنشاہ دے فضائل پڑھاں۔ اسے بادشاہ دا ہک فرمان، پھر قصیدہ۔ خود مولا علی علیہ السلام پئے فرمیندن کہ دو حسرتاں میں علی دے دل وچ رہ ڳئیاں۔ توجہ ہے جی؟ دو حسرتاں کیڑھیاں؟ شہنشاہ پئے فرمیندن، پہلی حسرت میں علی دی اے ہے، جتنا میں علی کول علم ہئی، اتنا کسے پچھیا نہیں۔ توجہ ہے جی؟ اے پہلی حسرت۔ ݙوجھی حسرت بادشاہ پئے فرمیندن، میں علی دی اے ہے، جتنا میں علی سخی ہم، اتنا میرے کول کسے منگیا۔ طرح طرح دے لوگ سوال کرن ہا۔ امام دی جو حسرت ہے، امام فرمایا بھئی، پہلی حسرت، جتنا میں علی کول علم ہئی، اتنا کسے پچھیا نہیں۔ ہݨ جنہاں سر ای نہیں ہلایا، میرا تہاݙے تے سوال ہے، بندے اس ویلے پچھدے کہ جان؟ ہاں، ݙاڑھی دے وال، کھݙیاں دے ݙوکے۔ ہک بندے سوال کیتا، یا علی، ݙسو میرے پیو دا ناں۔ سرکار فرمایا، جیندا ہیں اوہدا ݙساں یا جیندا سݙویندا ودا ہیں اوہدا ݙساں؟ ہاں، شاباش، شاباش۔ ہتھ اچا کرو، حیدری۔ بڑا راضی ہاں، بڑا راضی ہاں۔ امام حسین تہانوں وسدا رکھے۔ اوکھی سطر تے ٻولے ہو، بہت مہربانی۔ ہک بندے سوال کیتا، یا علی، ݙسو اڄ رات میں کھاوݨی کیڑھی شے؟ مولا کے فرمایا؟ ہاں، تیں کھیر کھاوݨی ہے۔ آہدے مولا جے نہ کھاواں؟ فرمایا میں امام ہی نہ۔ آہدے یا علی، زندگی رہی تاں کھیر میں نہ کھاساں۔ مولا فرمایا، میں جو آکھیا ہے، تے ویکھ لینے ہیں، ایہو رڑا تے ایہو میدان کیویں نہیں کھاندا۔ کھیر کھادی اس نے؟ ڄاݨدے ہو سارے، کھادی اس نا، لیکن ارمان اس ڳل دے بھئی مولا جو آکھیا ہئی اتھائیں گھر ٻہہ کے باعزت کھا لوے ہا۔ لیکن دیوانی لکھاں لے یقین کرے، کھادی ہس، مگر کھا کے کھادی ہس۔ ہے۔ شاباش۔ کھا کے کھادی۔ میری زبان نوں طاقت وی نہیں جو میں نبیاں دے مشکل کشا دی فضیلت پڑھاں۔ ہر کسے نوں اپݨے پیر سلامت، ہر کسے نوں اپݨے پیر مبارک، اپݨا عقیدہ چھوڑنا نہیں، کسے دے عقیدے نوں چھیڑنا نہیں۔ اگر جناب دی توجہ ساتھ چا ݙیوے تے میرے دل میں مزید چار سطراں اسے شہنشاہ دی شان وچ پڑھاں، چا مزاج ہے جی۔ کون علی؟ میں پیا آہناں، بچپن میں جو ڈرا نہیں اژدر کو دیکھ کر۔ پچھاں نہیں رہݨا بھائی، ٻولے کیتے کرو انہاں ڳلاں تے۔ بچپن میں جو ڈرا نہیں اژدر کو دیکھ کر۔ جیڑھے بندے ہلے ہی نہیں، میرا تہاݙے تے سوال ہے، وہ کیا ڈرے گا مرحب و عنتر کو دیکھ کر۔ ہائے ہائے، شاباش۔ اوکھی سطر تے ٻولے ہو، بڑا راضی ہاں۔ پھر سݨو، بچپن میں جو ڈرا نہیں اژدر کو دیکھ کر، بھجن وہ کیا ڈرے گا مرحب و عنتر کو دیکھ کر۔ یقین کرے، ہر ایک کو شوق تھا کہ مجھے ہی علم ملے، چہروں کے رنگ اڑ گئے حیدر کو دیکھ کر۔ ہݨ ٻولے ہو بھائی، اچا ٻولو، حیدری۔ چہروں کے رنگ اڑ گئے حیدر کو دیکھ کر۔ بلا تاخیر، میرا دل ہے چونکہ میں فضیلت رباعی پڑھی ہے حسنین شریفین دے پاک بابے دی شان وچ۔ پہلا پہلا قصیدہ میں جناب نوں حسنین شریفین دی پاک اماں دی عظمت دا سݨاوݨا چاہنا۔ مزاج ہے جی، مخدومہ بی بی the فضیلت، اچی تے سوہݨی صلوات پڑھو، شروع کریے قصیدہ۔ طہارت کی ملکہ۔ ادھا لمحہ ہی میں ضائع نہیں کیتا۔ سدا جیو۔ طہارت کی ملکہ، طہارت کی ملکہ۔ حاضر ہووݨے جی، طہارت کی ملکہ، شرافت کا پیکر، طہارت کی ملکہ، شرافت کا پیکر، طہارت کی ملکہ، شرافت کا پیکر، طہارت طہارت کی ملکہ، شرافت کا پیکر، طہارت کی ملکہ، شرافت کا پیکر، صداقت کا سارا جہاں سیدہ ہے، طہارت کی ملکہ۔ کیا بات ہے بھائی، بہت مہربانی جی۔ قصیدہ میں شروع کیتے اردو زبان دا، ناراض تو نہیں ہو ڳئے؟ پڑھے لکھے احباب، میں بسم اللہ کراں، میں کھڑا آہداں، طہارت کی ملکہ، شرافت کا پیکر، طہارت کی ملکہ، شرافت کا پیکر، صداقت کا سارا جہاں سیدہ ہے۔ قسم کبریا کی، علی مرتضیٰ کی، قسم کبریا کی، علی مرتضیٰ کی، جہاں ہے رسالت وہاں سیدہ ہے۔ قسم کبریا کی۔ سمجھ آ رہی ہے میری گزارش دی؟ اونچا بولو حیدری۔ بہت مہربانی جناب۔ قسم کبریا کی، علی مرتضیٰ کی، جہاں ہے رسالت وہاں سیدہ ہے۔ جیویں ہر ڳل ہر بندے واسطے نہیں ہوندی نا، اونویں ہر بندہ ہی ہر ڳل واسطے نہیں ہوندا۔ صاحب عزت چہرے ویٹھے ہو، پہلے قصیدے دا پہلا شعر تہاݙے حوالے کرݨا چاہناں، سر چاویں۔ عظمت سیدہ ݙسݨا چاہناں، میری معظمہ بی بی کتنی عظیم مستور ہے۔ شعر پیا پڑھنا میں پیا آہناں، کہیں اس کی چادر شفا بن گئی ہے، کہیں پہ حدیث کسا بن گئی ہے۔ شاباش، شاباش۔ بہت مہربانی جناب، مولا تہانوں وسدا رکھے۔ اتھوں راضی کھڑا، دعا ݙے کے جا رہے ہیں۔ حق ادا کیتے ہی۔ میں بسم اللہ کراں، شعر مکمل پیا کرنا میں پیا آہناں، کہیں اس کی چادر شفا بن گئی ہے، کہیں پہ حدیث کسا بن گئی ہے۔ حقیقت تو یہ ہے کہ بزم کسا میں، حقیقت تو یہ ہے کہ بزم کسا میں نظر آ رہی میزباں سیدہ ہے۔ حقیقت تو یہ ہے کہ بزم کسا میں۔ کوئی سمجھ آ رہی ہے بھئی؟ خیبر خندق تے لوگ ٻول پوندے نا۔ ہتھ اچا کرو، غدیری نعرہ حیدری۔ حقیقت تو یہ ہے۔ ہتھاں دی خیر ہووی۔ سوکھیاں ڳلاں تے بندے ٻول پوندے نا۔ مزہ تاں تاں ہے جو بندہ اوکھی ڳل تے ٻولے، ادب والی ڳل تے ٻولے بھائی۔ 30 سال ہو ڳئے ذکر کردیاں بادشاہاں دا۔ خدا گواہ ہے، داد تھوڑی ہووے تے بھاویں ہووے زیادہ، ادب دا دامن نہ چھوڑیا تے نہ ہی چھوڑنے۔ اڄ چیک کرݨا چاہناں، تیری سرزمین کتنا ادب سݨ سڳدی ہے؟ سر چو بھائی، کون سیدہ؟ فیصلہ کن بات، شعر میں پڑھݨے، تشریح تیں آپ کرݨی۔ سر چاویں قدردان مجمع، ہݨ میں شعر پیا پڑھنا میں پیا آہناں، میں کیسے بتاؤں یہ مخدومہ کیا ہے، یہ مشکل کشا کی بھی مشکل کشا ہے۔ شاباش۔ تہاݙا ہتھ نہیں بلند ہو رہیا میرا ویر، ہتھ اچا ہووے حیدری۔ جزاک اللہ۔ راضی ہاں جی، بڑا راضی ہاں، بڑا راضی ہاں۔ ذکر دے وارث راضی ہوون بھائی۔ میں بسم اللہ کراں، شعر مکمل پیا کرنا میں پیا آہناں، میں کیسے بتاؤں یہ مخدومہ کیا ہے، یہ مشکل کشا کی بھی مشکل کشا ہے۔ سنا مصطفیٰ سے، حبیب خدا سے، سنا مصطفیٰ سے۔ کیڑھی ڳل؟ حبیب خدا سے۔ او سنا مصطفیٰ سے، حبیب خدا سے، کہ مجھ مصطفیٰ کی بھی ماں سیدہ ہے۔ سنا مصطفیٰ سے۔ کوئی سمجھ آ رہی ہے جی؟ بہت مہربانی جناب، مولا تہانوں وسدا رکھے۔ اڳلا شعر پڑھاں بھائی۔ ݙو چار بندے نہیں پئے ٻولیندے بھئی، متاں مجلس لڳ ونڄے۔ لڳݨ والی ڳالھ نہیں، ذکر ہے میرے بادشاہاں دا، شالا او راضی جاون۔ ذکر دے وارث راضی ہوون۔ بھائی ݙسݨا چاہنا، بتول آہدے کیڑھی بی بی نوں ہن؟ سمندر نوں کوزے چ بند کر کے تہاݙے حوالے چا کراں۔ بتول آہدے کیڑھی بی بی نوں ہن؟ جیڑھی بی بی سال دے کسے مہینے چ، مہینے دے کسے ہفتے چ، ہفتے دے کسے دن چ، دن دے کسے گھنٹے چ، گھنٹے دے کسے منٹ چ، منٹ دے کسے سیکنڈ چ عبادت خدا توں غافل نہ ہووے، اس بی بی نوں شریعت چ بتول آہدے۔ ہاں، کیا بات ہے بھائی۔ سر چاویں، لے بھئی ویڈیو والا کھڑا تاں ہو ڳیا ہے تے اس بندے دا چہرہ کر فوکس جیڑھا نہ ٻولے۔ تے مینوں واٹس اپ کر، میں فیس بک تے چڑھاواں تے تلے لکھاں بھئی اے او جوان ہے جیڑھا دیوانی لکھاں دی سرزمین تے بی بی دے ایݙے وݙے شعر تے ہلیا ہی نہیں۔ ہݨ توں ڄاݨ، اے کیمرہ ڄاݨے، میری تاں نوکری ہے۔ بھئی منظور زندگی ہووی، شعر پیا پڑھنا، کون سیدہ میں پیا آہنا، امامت کی یوں پاسباں بن گئی ہے، یہ 11 اماموں کی ماں بن گئی ہے۔ ہݨ ٻولو بھائی۔ راضی ہاں جی، بڑا راضی ہاں، اتھوں راضی کھڑا، خدا گواہ ہے۔ حق ادا کیتے ہی۔ میں بسم اللہ کراں، شعر مکمل نہیں ہویا۔ میں ویکھیں شعر مکمل پیا کرنا، میں پیا آہنا، امامت کی یوں پاسباں بن گئی ہے، او یہ 11 اماموں کی ماں بن گئی ہے۔ ولایت کا سجدہ، امامت کی تسبیح، ولایت کا سجدہ، امامت کی تسبیح، رسالت کی پہلی اذان سیدہ ہے۔ اوئے ہوئے۔ ولایت کا سجدہ، امامت کی تسبیح، ولایت کا سجدہ۔ کوئی سمجھ آ رہی ہے جی؟ آخری شعر بھائی، لیکن انہیں کیویں پڑھاں، جے شعر بݨ کے سݨے تاں شعر پڑھاں نا۔ شاعری دا اصول ہے، پہلے شعر توں اڳلا شعر اتے ہو کے آوے، لیکن داد دا وی اصول ہے۔ پہلے شعر دی داد توں اڳلے شعر دی داد وی اتے ہو کے آوے۔ جیڑھا میرا کم ہے میں کرنا، جیڑھا تہاݙا تساں کرنا ہے۔ جیڑھا شعر پڑھدا پیاں، ہو سڳدا ہے قصیدے دی دنیا دے وچ تہاݙے تک پہلی دفعہ پیا پہنچدا ہووے۔ کوئی بندہ محنت کرے تاں وت دعا کریندی ہے نا۔ سر چاؤ بھائی، جیڑھا شعر پڑھدا پیاں، اے شعر ہے بانیان واسطے، جیڑھے بانی پھوڑی وچھیندے، انہاں دا مقام، انہاں دی شان۔ شعر پیا پڑھنا، میں پیا آہنا، عجب معجزہ ہے اللہ کے نگر میں، ہو مجلس شبیر جب میرے گھر میں، وہ تشریف لاتی ہے خلد بریں سے، وہ تشریف لاتی ہے خلد بریں سے۔ او وہ تشریف لاتی ہے خلد بریں سے، کہاں میرا گھر اور کہاں سیدہ۔ وہ تشریف لاتی ہے خلد بریں سے، وہ تشریف لاتی بھائی، کیا بات ہے۔ خلد بریں سے، وہ تشریف لاتی ہے خلد بریں سے۔ کہاں میرا گھر اور کہاں سیدہ ہے، وہ تشریف لاتی۔ امام حسین تہانوں وسدا رکھن۔ چلو ہک شعر ہور پڑھ ݙینے ہیں قصیدے دا۔ عظمت امام سجاد علیہ السلام دا قصیدہ۔ موضوع مشکل ہے نا؟ انہاں ڳالھاں تے ٻولے کیتے کرو۔ میں پہلے آکھیا خیبر خندق تے ٻولݨا سوکھا ہوندا ہے بھائی، ایویں نا جی؟ امام سجاد علیہ السلام دی شان دا قصیدہ۔ اچی تے سوہݨی پڑھو، صلوات شروع کریے قصیدہ۔ ہے او زین العابدین، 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 او زین العابدین۔ کوئی سمجھ آ رہی ہے بھائی؟ العابدین، او زین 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 العابدین، او کون زین العابدین؟ او زین العابدین، او زین العابدین، او زین العابدین، جیڑھا زینت ادب ہے، اعلیٰ حسب نسب ہے، ممنون جیندا رب ہے، او زین العابدین۔ شاباش، شاباش۔ میں تاں سمجھا تھکے ٻیٹھے ہو۔ اچا ٻولو جی۔ بہت مہربانی جناب، مولا تہانوں وسدا رکھے۔ بڑا راضی ہاں، امام حسین تہانوں کسے دا محتاج نہ کرے، دعا ہی ݙے سکنا نا بھائی۔ ممنون جیندا رب ہے، او کون ہے؟ رستے ہی سوچیں جو جعفر رضا گڑھ موڑ والے نے کیا کجھ پڑھیا تے میں کیا کجھ سݨیا۔ تھوڑا حاضر ہوویں، کون امام سجاد؟ شعر پیا پڑھنا میں پیا نا، کردار وچ علی ہے، گفتار وچ نبی ہے۔ کیا بات ہے، تہاݙا ہتھ نہیں بلند ہو رہیا جی۔ بہت مہربانی جی، میں بسم اللہ کراں، پھر پڑھدے میں پیا نا، کردار وچ علی ہے، گفتار وچ نبی ہے، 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 کردار وچ علی ہے، گفتار وچ نبی ہے۔ جرأت دا اے غازی ہے، زینب دا دل دا چین ہے، حیدر دا زیب و زین ہے، بابا جیندا حسین ہے، او زین العابدین۔ شاباش، کیا بات ہے بھائی، اچا ٻولو حیدری۔ مہربانی جناب، مولا تہانوں وسدا رکھے۔ سدا جیو بھائی۔ میں بسم اللہ کراں۔ بابا جیندا، بابا جیندا حسین ہے، او کون ہے؟ جیلے نے ٻولیندے ہاں لہہ ویندا ہے۔ او زین العابد، بھائی منظور، سر چاوݨا بھائی، آخری شعر پڑھاں، ہر عزادار توں دعا لے لواں۔ قدردان مجمع، جیڑھا شعر پڑھدا پیاں، پورا مجمع ہووے کھڑا تے ݙیوے داد، تھوڑی ہے جعفر رضا دا اے شعر وݙا ہے۔ خدا کرے سمجھا لواں۔ کون امام؟ شعر پیا پڑھنا میں پیا نا، آدم ہے سیداں دا، سردار عابداں دا، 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 آدم ہے سیداں دا، سردار عابداں دا۔ قرآن قاری جیندا، پیو دین دا اصول ہے، جھکدے پئے رسول، دادی جیندی بتول ہے، او زین العابدین۔ شاباش، اچا ٻولو، غدیری نعرہ۔ دادی جیندی بتول ہے، او کون ہے؟ زین العابدین۔ اتنا پڑھنا ہی، آخری مکاݨے، جھولی پھیلا۔ بانیان دی سارے سال دی حسرت، اڳلے سال او روسی جیڑھا ہوسی۔ ویکھو نا، لہجہ بدلیا ہے، مزاج بدل ڳئے۔ شالا اپݨے کسے غم وچ نہ ہے کرے۔ میری دعا ہے شالا ساری زندگی حسین نوں روویں۔ اے ہے تیری آمین ہے، شالا حسین دے سامݨے ہی حسین نوں روویں۔ صدقے۔ تیں اچی ہے کیتی ہے، ہک ہور دعا منگاں، شالا کفن اچ ہی بے کفن نوں روویں۔ ہائے۔ انتظار نہ کراواں، اتھائیں تہاݙے حوالے ہک ݙکھا ویݨ کراں۔ آہدا پیاں میں اوں مظلوم دی غربت پڑھدا جیندی غیرت کل جاڳی ہے۔ رووݨ آلے ڄائے پیو دی مقتل وچ کھڑ کے ونڈے پھپھیاں دے زنجیر۔ اتنی ڈھل لڳدی ہے عزادار نوں مظلوم دے غم وچ روندیاں۔ نوکر ہاں بھائی، مجال ہے بابا۔ کیا روحانیت ہے، کیا قبولیت ہے۔ میں بسم اللہ کراں، رویندی ایہا ڳالھ ہے جوانو، ڄائے پیو دی مقتل وچ کھڑ کے ونڈے پھپھیاں دے زنجیر۔ تے روندے کیوں ہیں جوانو؟ پہاڑ مصائب دا، شاباش۔ ڳالھ اڳلی اوکھی۔ ݙٹھی ماں ٹردی بے غیرتاں وچ واری آئی، تھیندا قتل ضمیر تائیں ساری زندگی پیو باقر دا ریہا روندا رت دے۔ دھیاں علی دیاں راضی ہووݨی بھائی۔ کربلا نوکر، نوکر، نوکر۔ صدقے بابا میری مجال ہے، میں کوئی تھکدا پیاں۔ حکم کیتا کرو، میں بسم اللہ کراں، دھیاں علی دیاں راضی ہووݨی۔ اچھا مجال ہے، ݙٹھی ماں ٹردی وو بے غیرتاں وچ واری آئی، تھیندا قتل ضمیر تائیں ساری زندگی پیو باقر دا ریہا روندا رت دے۔ شالا اپݨے کسے غم وچ نہ رووݨ اکھیں۔ کیا روحانیت ہے، پتہ نہیں کیڑھے معصوم دی آمد ہے۔ صدقے، صدقے ہک ہنج آ ڳئی، ہک ہنج ہور آ جاوے۔ کیونکہ جیڑھی بی بی شام وچوں آئی بیٹھی ہے، ہر عزادار تے راضی ونڄے۔ میرا زخمی مولا، میرا مہاری مولا۔ آخر تے تابوت باقر دے زخمی بابے دا میں منگویساں، سارے زیارت کریسو، دعائیں منگسو، قبول ہوسن۔ جداں ولے نا شام دے امن نبھا کے، ہائے۔ صدقے جی سیدزادہ نوکر ہاں، جتنا رشتہ ہوندا ہے اتنا درد ہوندا ہے۔ سید سردار جداں شام دے امن نبھا کے، میں امن پڑھن بھائی، تساں ہائے نہیں کیتی۔ واپس ولے، دستور آئی میرے امام دا، روندیاں دن چڑھیا، رات وی روندیاں گزریا۔ تیری محبت پڑھا رہی ہے بھائی، دن چڑھیا نا، مکان دی چھت تے ونڄن ہا، مصلیٰ وچھا کے سجدے اچ سر رکھن ہا۔ رووݨ والے یقین کرے، لب اللہ دی یاد وچ مصروف ہووے نا، اکھیاں پھپھیاں دیاں پردیاں نوں رت روندیاں رہ ونڄن ہا۔ واہ واہ، واہ واہ۔ ویݨ کر کے رووݨ والے اتنا روون ہا جو اکھیاں دا خون کثیر پانی دی شکل بݨ کے پڑنالے چوں واہوے ہا۔ آئے۔ اتنا روون ہا۔ جمعے دا دن آئی۔ صاحب کتاب لکھدن، ہک بندہ پیا گزردا دیوار نال۔ آہدے میکوں جلدی ہئی نماز واسطے۔ میں ݙٹھا اچانک میرے وجود تے خون دے قطرے پئے۔ مصائب تے میں پڑھ چھوڑیا بابا جی۔ اے رک ڳیا، آہدے میں سوچیا، میں آکھیا اللہ ڄاݨے یثرب دے کیہو جہے لوک ہن، مکان دی چھت تے جانور کیوں ذبح کردے؟ آہدے میرے پچھوں ہک بندہ آیا، میرا مونڈھا ہلا کے تے بندۂ خدا، تیں جماعت جمعہ چ ناہی رلݨا؟ آہدے رلݨا تاں ہائی، دور توں آیا، خون دے قطرے پئن، پہاڑ ای مصائب دا۔ میرے کپڑے مشکوک ہو ڳئے۔ اے بندہ آہدا ہے، وت نہ آکھیں، اے عام خون نہیں، اوندی اکھیں دا خون ہے، جئیں پھپھیاں تے ماواں نوں بازاراں چ بے ردا ٹردا ݙٹھا ہے۔ واہ واہ، اجرکم علی اللہ، سئیݨ راضی ہووی پئی۔ ایہو تاں حق ہے، بسم اللہ کراں رووݨ دا، شالا اپݨے کسے غم وچ نہ ہے کرو۔ اے اوندی اکھیں دا خون ہے، جیں پھپھیاں تے ماواں نوں بازار اچ چادراں منگدا ݙٹھا ہے۔ اے حیران ہو کے آکھدا ہے، اے سجاد پیا رت روندا ہے؟ آہدا ہے، ہاں۔ یقین کرے بھائی جان، بندہ جمعہ پڑھݨ نہیں ڳیا، واپس ولیا، امام دے دروازے تے دھکا الباب کیتا، میرے مہارے امام آوݨ دی اجازت ݙتی۔ ویݨ دے قریب آ بھائی کرسی تے ونڄ ٻیٹھا ہے۔ ہتھ ٻنھ کے آہدا، مولا میں طبیب ہاں، مولا میں حکیم ہاں، میں تہاݙا علاج کرنا۔ امام دی آواز آندی ہے، نہ کر، نہ کر سڳدیں۔ میرا علاج ناممکن ہے۔ آہدے، مولا اس مرض دا ناں، جگر تے ہتھ رکھ کے سݨے، امام دی آواز آندی ہے، نہ روا، اس مرض دا نام ہے غیرت۔ مولا کتھوں لڳی ہے؟ ڈھا نکلی ہے۔ باقر دے بابے دی آواز آندی ہے، نہ روا، شام، شام دا ناں، نوکر ہاں، نوکر ہاں، ماتم قبول ہووے نہ ہووے ہا، شام نہ رلن ہا، علی دیاں امن دیاں پلیاں۔ شام، ہائے او بھولی شام۔ آہدے، مولا دوا نال علاج نہ سہی، میرے کول ہور بڑیاں سکیماں، بڑیاں تجویزاں، تیری محبت نوں ویکھ کے پڑھ رہیا بھائی۔ ہور تجویزاں، سکیماں۔ مولا فرمایا، بیان کر، اگر پہلی تجویز دی سمجھ آ ڳئی تاں زندگی دا رووݨ ہے۔ ہتھ ٻنھ کے آہدا، مولا انج کیتا کرو، جݙاں دیگر ہووے نا، دریا دے کنارے تے ٹر ڳئے کیتے کرو، گریبان دے بٹن کھول کے جگر کوں دریا دی تازہ ہوا لوائی کیتے کرو۔ امام دی آواز آندی ہے، توں ہی سچ پیا آہدا، لیکن جݙاں دا قصہ ٹریا ہے، دریا چنڳا نہیں لڳدا۔ واہ واہ، واہ واہ۔ شالا اپݨے کسے غم وچ نہ ہے کرے۔ جݙاں دا منگدا ٹریا، نوکر بابا بچڑے جی، جݙاں دا منگدا ٹریا ہے، دریا چنڳا نہیں لڳدا۔ آہدے، مولا وت انج کیتا کرو، دیگر دے ٹائم کرسی چوا کے بازار دے کونے تے ٻیٹھے کرو، آندے ویندے لوگاں کوں ݙٹھا کرو۔ رت ودھی ہے، سجاد دی آواز آندی ہے، نہ روا، جݙاں دیاں چادراں منگدیاں ݙٹھیاں، بازار چنڳا۔ رووݨ آلیو، زہر ملی ہوئی۔ جگر دے ٹکڑے کچیڑ کچیڑ کے ٻاہر پیندن، اللہ گواہ ہے، یقین کرائے بھائی جان، باقر امام پیو دا سر جھولی چ پائی ٻیٹھے، رت بھری داڑھی تے بوسہ ݙے کے ٻیٹھا، دا ایہو ارمان ہے، اڄ چاچا غازی ہووے ہا۔ تھکے نہیں بھائی، آخری مکان ہے۔ تیرے ٹرݨ دے مل پوے نا بھائی جانی دے منظر ہے، یا شام دے ٻاہروں عالیہ سئیݨ دی قبر ہے، ملکہ زنجبار بی بی the متھا ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، دھی علی دی ساہ ݙسیندے جو نوکری مک ڳئی۔ ہائے او میرا اللہ۔ آہدی ٻیٹھی ہے، دھی علی دی ساہ ݙسیندے نوکری مک ڳئی۔ آہدی ٻیٹھی ہے، میں تاں اتھے مر ویساں، اے جو راہ ہے، کوئی راہگیر دفن چا کریسی، میری نبھ ویسی، قیامت تائیں بندے گلہ ݙیسن جو سید ماء سݙیندے۔ تھکے نے بھائی، آخری ویلے نہ کوئی سر تے ہا، نہ کہیں غسل ݙتا، نہ کہیں کفن، نہ کہیں جنازہ، نہ کہیں دفن کیتا۔ رووݨ آلیو، یقین کریا، ہلی اے قبر 18 بھراواں دی بھیݨ دی، ٻڈھیے کوں کہیے، اماں فضہ، توں کوئی بے وارث ہیں، مدینے آلے پاسے منہ کر تے وارثاں نوں سݙ مار۔ اللہ گواہ ہے، دیوانی آلیو، تلیاں ٹیک اٹھی حسنین توں ماء سݙاوݨ آلی۔ یقین کرے، مدینے آلے پاسے منہ کر کے آہدی ہے، مہاری دادی دا چھیکڑی سلام ہووی۔ ہݨ رونے ہو بھائی، نوکر ہاں۔ جݙاں آکھیا دادی دا چھیکڑی سلام، ایہو لفظ بھائی جان مدینے سجاد سݨیا، بستر تے تڑپیا، باقر آہدا، بابا خیر تے ہے؟ رت ودھی ہے سجاد دی، ٻڈھیے کوں کہیے، نہ روا، سید آہدا، شام دے ٻاہروں او فضہ تے ڳئی ای، موت دی بدلی چھائے۔ سید آہدا، میݙی پڳ دا وارث جلدی ونڄ، متاں اوندا دل گھبرا۔ اس توں وݙی غربت کیڑھی پڑھاں بھائی؟ دھیاں علی دیاں راضی ہوونی، مجال ہے بابا۔ سید آہدا، میکوں غسل کفن ݙیوے بعد دے وچ، او پہلے اوکوں ونڄ دفنائے، نہیں بھلدے وقت شریفہ کوں ساݙے پالݨ والی۔ بڑا امیر ہے او بندہ جیڑھا اس لب تے ہائے نہیں کر سڳیا۔ نوکر صدقے بھائی۔ سیداں دے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، سیداں دے نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی۔ صدقے ونڄاں، سوچیندا کھڑاں کتھوں چھوڑاں تے کتھوں پڑھاں۔ پیو دی وصیت دے مطابق باقر امام علم امامت نال شام دے ٻاہروں پہنچن۔ او منظر، عالیہ سیݨ دی قبر، جناب فضہ دا متھا، آہدی ٻیٹھی ہے، دھی علی دی، سݙ ماریم اڄاں آیا کوئی نہیں۔ رووݨ آلیو، منبر دی قسم ہے، کڈھ پچھوں ہکل آئی ہے، ݙاݙی او، میرا سلام ہووی۔ ہائے ہائے۔ قبر توں متھا چا کے آہدی، علیک السلام سجاد، رت سک ڳئی ہے۔ آہدا، نہیں ݙاݙی اماں، میں سجاد نہیں، میں سجاد دا باقر۔ آہدی ہے، باقر بابا نوی آیا، میکوں بیگانہ سمجھا سی۔ امام دی آواز آندی ہے، ݙاݙی نہ روا، میرے بابے نوں زہار مل ڳئی۔ تھکے نہیں بھائی، تھکے نہیں۔ تیری محبت پڑھا رہی، میرا بابا لحظے دا مہمان۔ جݙاں آکھے بابا لحظے دا مہمان، اپݨا درد تکلیف بھل ڳیا۔ ہکل مار کے آہدی ہے، باقر امام ہے، امام پیو دا پتر ہے، منت لا، جیڑھے رنگ اچ ہئی مینوں شام دا سنگتی ملا۔ اس علاقے والے یقین کرے، باقر امام دو انگلی بھائی جان دراز کیتے نے، فضہ دی پئی ہے نگاہ سجاد تے، تے سجاد دی پئی ہے نگاہ فضہ تے۔ رووݨ آلیو، یقین کرے، کوشش ٻہوں کیتی ہے میرا امام، مگر اٹھ نہیں سڳا۔ ٻاہیں ودھا کے آہدا، ݙاݙی او، توں دور ہے، میں مجبور ہاں۔ واہ واہ، واہ واہ، ݙاݙی نوکر۔ توں دور ہے، میں مجبور ہاں۔ اس ویݨ دے بعد روح پرواز کر ڳئی ہے۔ باقر امام علم امامت نال واپس پہنچے، نہیں پردہ، کیویں غسل ملیا ہے، کیویں کفن ملیا ہے۔ جوانو، جنازہ تیار ہوئے۔ ہر بی بی رنی، کئی آہدی ہے سنڄ مدینہ، کئی آہدی ہے ہائے شام۔ ڈھیر ساریاں سطراں چھوڑ کے سر چاویں مہر آلا ویݨ کراں۔ کئی آہدی ہے ہائے بیمار، کئی آہدی ہے سنڄ مدینہ، کئی آہدی ہے ہائے بازار۔ جنازہ چا کے ٹرن جنت البقیع، جنازہ زمین تے رکھیے۔ یقین کرے باقر امام بھائی جان پیو دے کفن دے بند کھولن یا سجاد دے لب متحرک ہوئن، تیرا کوئی پتھر دا جگر تے نہیں جو توں ہائے نہ کرے۔ باقر امام پیو دے بھائی جان منہ نال کن لائے، ہولے ہولے ہکل آئی ہے، سیداں دا ہک لحظہ میکوں دفن نہ کر کے، سڄݨ دی انتظار۔ سیداں دا متاں میݙا منہ اڄ ویکھݨ آوے، کیوں جو شام دے وسدے۔ اس توں وݙی غربت کیڑھی پڑھاں بھائی؟ نوکر ہاں، نوکر ہاں۔ مجال ہے بابا، مجال ہے۔ صدقے ونڄاں۔ اچھا، اچھا، نوکر ہاں۔ سیداں دا متاں میݙا منہ اڄ ویکھݨ آوے، کیوں جو شام دے وسدے۔ کریسو برداشت جوانو۔ منبر دی قسم ہے جوانو، اے ڳلاں پیاں ہوندیاں ہن۔ اڄاں سجاد دا ویݨ نہیں مکا، رویندی کیڑھی ڳل ہے؟ بھائی گرد پھٹی تے آ ڳئی دکھیا، گھن کل مستوراں نال۔ بی بی آہدی ہے، میں شام وچوں ہݨ آ ڳئی ہاں، کوئی دے درداں دا۔ سر دا ماتم، سر دا ماتم۔ کربلا ہے، نوکر ہاں، نوکر ہاں۔ میں بسم اللہ کراں۔ مجال ہے، بی بی آہدی ہے، میں شام وچوں ہݨ آ ڳئی ہاں، کوئی دے درداں دا۔ کریسو برداشت جوانو۔ اچھا نوکر بھائی منظور، زندگی ہووی۔ سارے سڄݨ آئن، آدم آئے، نوح آئے، یحییٰ، عیسیٰ، موسیٰ، سارے نبی آئن۔ آدم آہدے باقر، اے کربلا آلا 22 سالہ سجاد ہے۔ آہدا میں باقر، کربلا آلا 22 سالہ سجاد ہے۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے، اچا رونا جناب باقر تے ویکھ کے آہدا دادا کے ݙساں، اے او مظلوم دا میت ہے، اے او مظلوم دا میت ہے۔ لایا مولا دا تابوت ہے، اے او مظلوم دا میت ہے، اے او مظلوم دا میت ہے، جیندی کھا ڳئی شام جوانی ہے، اے او سر دا ماتم۔ تیرے مذہب وچ ماتم جائز ہے بھائی، سیدزادہ نوکر ہے۔ یا حسین، یا حسین۔ ہے اے او مظلوم دا میت ہے، جیندی کھا ڳئی شام جوانی ہے، نہیں بھیݨ نوں کفن پوا سڳیا۔ ہتھ ماتمی دا سر تے آوے۔ بھیݨ نوں کفن پوا سڳیا، نہیں بھیݨ نوں کفن پوا سڳیا۔ رہیا مردیاں تائیں ارمانی ہے، نہیں بھیݨ نوں کفن پوا سڳیا۔ آفرین بھائی نوکر ہاں۔ ماتمی دی ہائے دی صدا وے نوکر ہاں بھائی۔ آہدا میں سجاد ݙکھ تاں دنیا تے ݙٹھے نہیں، ہݨ نہ رو۔ سجاد دی آواز آندی ہے، دادا آدم کربلا ہو ہا، مینوں منع نہ کرو۔ آہدے سجاد کربلا کے وݙا ظلم ہویا۔ سجاد دی آواز آندی ہے کہ ݙساں، میرے زخمی پیو دے سینے تے توں شمر نوں ٻہندا ویکھیا، میرے زخمی پیو دے اللہ مان۔ شمر نوں ٻہندا ویکھیا۔ ہا در خیمے تے میریاں پھپھیاں نوں بے وس پورا ہا، ہتھ شمر ٻدھا جیویں پھپھیاں دے۔ اللہ مان۔ کربلا ہے، کربلا ہے، نوکر ہاں۔ سجاد دی آواز آندی ہے، دادا آدم جے سچ پچھیں تے میں ہݨ رووݨے، میں قبر اچ رووݨے، میں جنت اچ رت رووݨے۔ آہدے مولا کوئی ایݙا وݙا ظلم ہویا؟ سجاد دی آواز آندی ہے، نہ روا کے ݙساں، میرے سامݨے قاتل اکبر دا میکوں ویکھ کے ول ول ہسدا۔ میرے سامݨے قاتل اکبر دا میکوں ویکھ کے ول ول ہسدا۔ میریاں ترے ماواں بن چادر ہن، اتوں مینہ پتھراں دا۔ جائز ہے تیرے مذہب وچ ماتم بھائی۔ چادر ہن اتوں مینہ پتھراں دا وسدا۔ ہا جیویں چایا میت معصوماں دا۔ جیویں چایا میت معصوماں دا، جیویں چایا۔ ہتھ ماتمی دا سر تے آوے۔ جیویں چایا میت۔ جݙاں بھائی جان کفن دے وچوں ہنجوں ٹپاں مار کے بھائی منظور ٻاہر آئن، باقر اچا رونے، پیو دے پاسے ویکھ کے آہدے، توڑے ہݨ تاں رت نہ وارو بابا، پیا ٹردا ہے دنیا توں۔ آہدا ہے پس کفن ڳئی وچ خون دے بابا، سنڄݨیندا نہ سڄݨاں۔ سر دا ماتم، سر دا ماتم، نوکر ہاں۔ سجاد دی آواز آندی ہے، ٻچڑا رت کیویں روکاں، ݙس باقر بے وس اکھیاں چوں وہندی۔ رت کیویں روکاں۔ ماتمی دی ہائے دی صدا۔ ہے میکوں ونڄ لڳدا بدمعاشاں وچ میݙی ماء پئی اٹھ توں لہندی۔ بدمعاشاں وچ میݙی ماء پئی اٹھ توں لہندی۔ الٰہی ذکر پاک قبول فرما، ماتم حسین۔ بس مولا۔ اچھا، بسم اللہ کراں، بسم اللہ کراں، رت کیویں روکاں، ݙس باقر بے وس اکھیاں چوں وہندی ہے۔ رت کیویں روکاں، ݙس باقر بے وس اکھیاں چوں وہندی ہے۔ میکوں ونڄ لڳدا بدمعاشاں، میݙی ماء پئی اٹھ توں لہندی ہے۔ کیویں بھلسی منظر شام والا، کیویں بھلسی شام والا، کیویں بھلسی۔ کر۔